دونك هذه هي اللي ما حبيتش نفهمها. يحيى يتهاوشوا وكريم، معليش تهاوشوا تهضروش مع بعضكم، مي سا توش با الكلوب، سا توشي ليكيب. ولات لي جوار، كاين دي جوار ما يقول كريم تا والو، تهضرش معنا، ما وصلوش ليها. وكريم يقول لهم يحيى عمرون والو، هاو ما سلكش، هاو ما دارش، هاو منا يعني. دوك نحطوا الميزان كل واحد في بلاصتو. كريم il a souffert pour l'équipe AD dans un laps de temps très court. خلق un tissu relationnel très important au niveau de Belabas. وين الحاجة؟ Est-ce qu'il ne faudrait pas différencier entre l'intimidation et la menace réelle? La guerre des leaderships n'est pas due au manque, l'incompréhension de la compétence de chacun, administrativement parlé. Là, tu as répondu à ma question. Parce que c'est un problème de compétence. Quand quelqu'un a la compétence nécessaire, il va être sage. C'est le manque de sagesse. La sagesse, ما بين كريم وما بين يحيى. Parce qu'on dit, bon, on a تمنيتهم يجوا في زوج. Parce que là, on va, parce que ça c'est un problème qui est en train de faire du mal au club. قعدوا هنا في زوج. كاينة براس قدامنا. رانا نهضروا خويا. C'est bon parce que les joueurs n'ont plus de repères. ايه صاحبي واحد ولد صغير كي يجي داخل الدار ما يعرفش شكون الشاف في الدار وما يخافش. تخافش الجوار انا تهضر معايا انا تجوار. جو سوي طون بريزيدون مانيش انا هنا عندك يحيى عمرون وكريم تي لي ريسبكتيهم من تيتر. راحت لافوار واحد يقول كريم انت شكونك؟ انت شكون انت؟ شكون كريم؟ كريم المدير الرياضي لنادي اتحاد بلعباس. Celui qui est en contact direct avec toi. Yahya Amrou, c'est le directeur général de l'USMBA. Et tu dois les respecter, كل واحد تعطيه قدره. هاي الطريقة اللي تمنيتها أنا. ولحقنا لها. Et l'équipe, راك شفت. Parce que l'entraîneur, il a perdu la tête. C'est pas l'équipe qui rentre contre l'Azmo. On n'est pas dupe quand même. C'est pas les 11 qui rentrent contre l'Azmo. نعرفوا الفوتبول. وعندنا les moyens وعندنا les joueurs. Nous avons les moyens ou nous avons les joueurs pour faire face à n'importe quelle équipe في l'Algérie. Pourvu que تكون كاين stabilité وتكون الناس هادئة. On a les moyens. C'est pas une équipe faible, attention. Hein. C'est pas une équipe faible. Mais parfois tu mets 2, 3 joueurs qui sont loin du niveau de la nationale 1, تروح équipe كاملة. Les joueurs اللي جبنا les franco-algériens ساعة كي تتكسر لك حاجه تيسي تريكيبيري برك شويه كذا كشمات سوديه كذا وطيش هذوك 2 ولا 3 غلطنا فيهم نورمال. سي با لا فان دي موند. غلطنا في 3 جوار وما نقولكش ام غلطوني ولا كان غلطي. جاسم اون ا في دي زيرور. الله غلب. اون ايتي بري بار لا بيست ايميغري. قلنا وين نوصلوا بها الى peut-être اللي كنا حاقرينهم ولا هما اللي بانوا لنا ils peuvent donner quelque chose en plus l'équipe. مي ليكيب اللي راهي تلعب هاد ليكيب اللي لعبنا بها كونتر لازمو يعطيوك لونطونت 4. تلعب لي 11 هادو تدي 4 وتروح. بال11 اللي لعبوا كونتر لازمو. Tu vas perdre un score lourd. مي ليكيب اللي نديروها ان شاء الله لا سامو هادير تكون عندها كلمتها. امر ديباساني انا وديباسا كل شيء. قضيه نياطي. وي. وصلت باسكو يبغى يعني يبغى Niati pour votre information. Anna, c'est-à-dire, il a demandé des excuses à l'entraîneur, mais Anna m'a demandé les excuses à l'entraîneur. Donc ça, c'est entre lui et l'entraîneur. Devant tous les joueurs, je l'ai interpellé tout à l'heure, Arwah, tu l'embrasses et tu lui demandes des excuses devant tous tes amis. Il l'a embrassé. Il a dit pardonne-moi coach, c'est la phrase dit. Donc la sanction administrative, c'est une sanction financière. Quel chose que... On peut connaître le litige qui est en train d'émerger ces derniers temps avec Bira. Bah, Bira, ندخلوا في قصة تاع العروس يشكرها في مولا. بيرا هو اللي طلع لي سامبيا. طلع حتى واحد. بيرا دخلها تكنيكمون تاكتيكمون فيزيكمون هو طلعها. هذا رانا
ساكتين عليه وما هضرنا والو. سيدي علاش كل مره يقول انا اللي طلعتها؟ ما واحد ما قال انا طلعتها. سي نورمال ليكيب طلعها لونترينور تاعها، هو طلعها. مانتونون الى ان كونترا دو 3 ans مع اليو اس ام بي. الى انونسي في تلفزيون الشروق في لا بوند انونس، قال انا وبربي ان شاء الله احنا رايحين نطلبوا رسميا من جريده الشروق، ربما عن طريق وكيل الجمهوريه، وين يعطيونا نسخه تاع لا بوند انونس اون فا تروفي لا دات وكل شيء، وين يقول انا مستقيل من اتحاد بالعباس. احنا لما شفنا هذاك وعاود زاد دار تقرير في الجريده، من حقنا باش نجيبوا مدرب. ولا كان راهو يقول انا راني مربوط بعقد 3 سنوات في اتحاد بالعباس، احنا غدوه نبعثوا له ان تيليغرام اوفيسيال كي لو ريجوان سون بوست دو ترافاي. ولو بوست دو ترافاي كي يجي هاو يعرف الاقامه تاعو وين يكون، يشوفوا كاش اوتيل صغير هكذا يسكن، ويجي يعاون لي زيفنتيا، وانا نسلكوه كل شهر نسلكوه، ما كاينش مشكل. مي باش تدي دراهم وما تخدمش نساها، هاو ديجا حرام. انت ما تخدمش وتخلص، نو سيريوزمون لازم تخدم. يجي نروحوا مع الشراخي انا نوقف معاه في لا جيستيس انا، ما كاينش مشكل. او يقول لي سنه سيدي الرئيس احنا مستعدين نخلصوا، يجي يخدم يتفضل. هو يقول راني نقول اونترينور سينيور، هو راه في الكونترا تاعو مدرب في اتحاد بالعباس. اونترينور يا با اونترينور ان شيف، راني خريتو كونترا ومش اونترينور ديكيب سينيور. دونك انا جي بيزوان دون لو كادر دو لا فورماسيون مع اللي مشيش وذاك يدخل في لي كاتيجوري جون ويل فا بيرسيفوار لو ميم سالير. وجني ما يقدرش يروح، يروح خطره في الشهر. ستادير كل يوم كاين رينيون العشرة تاع الليل 9 تاع الليل ويقعد معنا وخلص نورمال. سي با ان بروبليم. كي يلحق للعيب وتلحق للعداله سهل الحال. عندنا لي زار نتاعنا باش نديفونديو للواحد. وداير غدوه نبعث له ان تيليغرام اوفيسيال بور كي ريجوان سون بوست دو ترافاي. عندنا فراغ في لي كاتيجوري جون، يجي يخدم ونسلكوه. او غايب هذيك امور اخرى مازال ما وصلتش العداله. هو راه حاط روحو بلي حنا رانا راقدين وهو يدير واش حبيت. لا ليغ ناسيونال عطاتنا لا ليسونس ولا tu as le droit combien de licences d'entraîneur 3 3 تكنيك 4 عندنا 4 حنا يخي، وهو 5 يخي باسكو عنده كونترا. كون جاو معترفين به au niveau de la Ligue nationale, ils vont pas nous délivrer la 4e licence. قلنا vous avez 5 contrats. هو راه حابس، هذا مش قصه كبيره. سي با بروبليم. حنا اليو اس ام بي تتحرك كبيره، وهذو سي لي زيكسترا يتريقلوا كل وحده سا مانيير.